እዛ ሰባ የፍቅሽ አይዛት አዘላ ጉዳይ ነይ ነይ ጥያ ፋትካም ይወደት ትምርት ፈይ ናይ ቅድም ታሪክ እንዴ ሰንፍረን አናና አልፈቅ አኺልከ በቃ ነዛ ትምርት ይከዘዳሁ ሞዘረባይ ተዘዮ ቁልብ ቁልብ ተብልዮ ዋ ሻልሆምስ ናይ ፊቸር ገለድባ ዋ በቃ ከማይ ጋር ነው ወጣሐደሉ ዘይ ተሐደሉ ሆመይ ምነው ብትበቂ ዕድመ ሲልቆን ተዓገስ ለትበቂ ቁልዛ ዘይ ቆሞ አይዝራለ እንዴ ግን ምናልባት እንድህርዳኒ ምናልባት እንድህርዳ አሸግርኩ ወለገርክሽ ክሳብ ዝመጽ ካብ ዓድ እንዳመጻኹ ጨጉሩ እንዳቀምቀምኩ እንዳሐጸብኩ በዓለይ ከጽናሐልኩም የግድ ይብልኩም እንዳሐን ዋስምርስ ማን ይዝመጽ እንታኸን ተልደሊኻ ብኺሳቱ ብልሰው ወይ ታሁን ወይ ዘት ታሁን አትሩ በዓድ ከሰዑ አልሰቅን ደበል ወደ ባባ ጽቡቃል ሳላሳር ተማ ንእስነት ካሪነ አይ ትርባዓና ትርባዓን ኢለ ሓስብ ይጭነቕንባ ዳሓርጋ ትወደየ ኣቦይ ሕማቕ ኣሎ ኢሉ ሓስብ ንጭነቕን ሄሎ ሄሎ ባቦሎም ሄሎ ሄሎ ሃየ ገርግሽ ወደይ ጽባሕኻት እዩ አሳይ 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 ወይ ተመስገን ዘምክልተ ማና መናራ ኸበና በለ ወደይ መናራ ኸበና ቤት ግብር መሲልካ እዞም ነጋሽ ገለ ርኢር እያ ብሎ ሃረክ ሃረክ አቶ ሞይ ስለምንታይ ትሽገሪ? ስለምንታይ ኸም ትገብሪ? ዘይተሸገርኩ እዚ ደ በዚ ሕካ ካልእኮ ግብአካ እንታ ጀርጆ የ አቤት ጣዕሚ ፅቡቅ መፅኻ እዚካ ርእሳ ምብራህ እንተዘብ ኮይኑ ትረፍ ጀርዮ ኣብ ዕድሚስ ደቂና የግዳ ተማላሊፀም ለኸ የሎ ኣብ ሻይ ለምለም ተትርየን ብናፍቆት ድቃስ ኢና ድቃስ ከደና ናይ ናዓና ወይ ዝናፍቆት ክሓስብ ናፍቆት ስያብ ኩልና እዩ ንሕና ኢና ዝያዳ ናፍቆኩም ንብል ንሕና መቸም ንዓለ ጀርጆ ኣብ ጣዓዲ ኣሜሪካስ ከሰራሓታት ክተ ኢዶ ዝተዝ ዋርፌር ዌልፌር እዩ ዝበሃል ሕጂ ሲ ዓዲ ኣሜሪካ ዝኣክል ተቐሚጥካ ሲ ከይሰርሕካ ክትነብር ሰቦሞ ኣብ ዓዲ ኣሜሪካ ኣብ ብዙሕ ቦታታት ክትሰርሓ ክትክእል ኣለካ ኣብ ሰለስተ እብረ ኣብዚኣ ፀኒሕካ ኣብቲያ እዚኣ ፀኒሕካ ኣብቲያ እሱ እናገበርካ ከማ እንተ ተኻኢሉ እዩ ሰራሕ ኣለከ ኣብቲ በዓል ኣውስትራልያ ሲ 600 ህቡኸዮም ኢሎም ዌልፌር ማለት ኩባ ሓፂሩ ሲ ርፍራፍ ማለት እዩ ሎም ይገብረካ ዘይንስኻ ገብረካ ሙት ዘይሰብ ማለት እዩ ይኖ ከም ዝብለካ ይባ ሓፂሩ ግን ሕጂ እንታይ ይብል ኣነ መሲልካ እዛ ንእሽተይ ኣብ ዓድኻ ሰሪሕካ ተኣትዋ ንእሽተይ እንጀራ ንእሽተይ ቅጫ ትረኽባ ንሳ ትበልፅ ብል ኣነ ጆርጆ ወደይ እዛ ዓርከየ ከህውትተካ እዩ ካበያ ከምፂኻ ያዛ ዝረበራ
stay on the stage. Thank you. جواب دي ادري ياها كل جزيره هذا افو او كان بها انكم عاد راي جزء من رايكم بعد اوس كانت اعتراف عتك اي سرعدي يكون لا عند هذا لا واحد زرت عم زعبه هذا همي زرت زعم ده زرت كبر سمع لسا لسا كنت افكر كاستون كان يفكر كم قطر سيم الكبر كان يحرى هذا يقول داي قال حتت لك هاي بن حتت قال اعتراف عتك حسيب من ساكن فهم اللي سلم لقيت انك اصغر ما اريها زرت هذا فرح Erika.
ወ ወ ወ ወ ወ ወ ብራዘር ወ ተስፎሜ ተጣፊና ደውለል ካኔራካ ደቂሱል ለይሎ ምን ፈዱውለል ካና ወርኩከ ወ ወራያትኩም አበይ ከተርክበሉ ኮሙታት ሬልካ አድማታት በዚህና ነበር ሐጅ ከማን ድራር ተዓዲመ ይደሎ በልደሃን አጋይሽ ከይሉካ ግን ኩልና ናፊቅና ካልና ጆርጆ ጆርጂ ባዲ ያ ያ አደተ ሰማሚ ሕካይ ዘሎ ሰሜ ብጣዕሚ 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 ጽቡቕ ይደለኹ ባፅዕ ከማን ክልተ መዓልቲ ገይረ ሞምስሕዲት ካዶ ከይድካ ናው መስሓዋተ እዩ እምበረ ዋይ እንታይ ክትረክብ ወደ ናው እቶም ስድራ እዚ ኮንዘርቫቲቭ እዮም ከምኡታት ኣይሕሰብን እዮም ታችከ ዕድሜ ኣክ እንደ እዩ ንገረና ኣባ ታሴራ ርኢና ታሴራ ምስ ረኣና ኢና ዕድሜ ኣንነግረካ እስፎም ዛዕባ ናኸ ተገደስ ዳ ኦኬ ኦኬ በቃ ናባኻ ኢና ካልሕና ግን ክድውለልካ ኢና ኩሉና ኦኬ ኦኬ ተስፎም ሓወ ኣነ ከማን ክድውለልከ ኦኬ ባይ ሰላም በሎ ያ ብራዘር ሊሉ ፅግዕ ዝባ ደዓቀ እቲ ኮንዲሽን ከምኡ መስል ብከምኡ ከ ናይ ደገ ድምፃለከ ኩሉ ኩሉ እቲ ኬሚስትር ኮ ደቂ ሓደ ሮባ ዝዓይነት እዩ ናይ ሪተርኒስ ዝምድና ኣበሃል እዚ ሪተርኒስት ተመለስቲ ንክሉ እያ ክትርጉመልካ ንዓባ ሓራስታይ ቀርካና ግድም ያና ነገር እምበርታ ኢዳ ካተካሎ ጆርጆ ክምርዖም ከርግፁ እዮም ተረጋጊፁ ተረቃ ድረኸም ኣንቲ ውድድር ተጀሚሩ ፅቡቅ መነን ትዕወት ትብል ሰገን እኮ ብገዛ ፍቓዳ ካብቲ ውድድር ወፅያ እቲ ውድድር ኣብ ሞንጎሊልን ዘውድን እዩ ዘሎ ስድራን ዘውድዮም መሪፆምሉ ግር ከመይ ዘውዲ ኣባል ባህሊ ናይ ዞባ እያ ባህሊ ማለት ብጥቕሉሉ ከዓ ንጆርጆ ዛሃሩ እዩ ቀዛርያኻ ጨጉራ ክነሳነስ የዕንታ ክወራወር ኣብ ፌስቲቫል ተሳለቶ ስልርዩ ክፅለል ይደልዩ ዘሎ መነዚሉ እዩ ኣሎ ኣድናወት ከዓ ኸውን ኽእል ከምዚ ኣነ ዘድንቓ ዘለኹ ማለት እዩ ባይዘ ወይ ጫፍ ናይቲ ውድድር ኣብ ወላታይ ድፍለጥ ባህሊ ካብ ኮነ ረብቃይ ጆርጆ ብባህሊ ንመነ ንቐርብ ንኽልቲ ከመይ ብሰመናውነት ምስሊ ሉ ብያታ ኻ ንዘውዲ ኣላይ ወሎ ተባረ ሓሰብ ባሽ ጆርጆ ጆርጆ ወደ ኣይተስአን ድዩ ኮለል እንዲ ክብል ውዒሉ እዚ መርዓ ከ ኣይጨንቆ እንዲ ዘሎ ግደፍዎ ይዕርፍ እምበር ደቅስ በዓልና ዘለናዮ እንታይ ዝፅናቕ ኣለዎ ኮነኸ ተዓገስ ወደ ተዓፂቑሉ እዩ ዘሎ ብዛዕባ ሙዚቀኛታትን ቪድዮን ክወደ ከይዱ ኣሎ ሰይ ዝወደይ ዋ ኣብይኹም ንኢኹም እምበሪ ምስኡ ምቁርን እንተነብሎ እንዶ ይመሓሸ ኣይፋልክን ኣይፋልክን ሱስፅናሕ ይፍሰል ኣብሰር ሞ ከይዳ ኣለኹ ገለ ዘከርክዮ እንተሎስ ክማላኣልኪ በብቁሩብ ኣራኒ በየ እሞ ገለ ዝተረፈ እንተሎ ከዓ ድሓንቀሲ ኢልና ንነግረኩም ሞኺደ እዚ ማይ ደኣ ድብንብን እንዲ ዝብ ዘሎ ክሰደኩም ድ ኣይ ድሓን እዩ ትሪፍሪፍ እዩ ገለ ይብሉ ሕራ ይበሉ ደ ኸይ ሕራይ ዝኸበርኩም ድምፃውያን ባ ዝተወዳደርቲ ኩሉ እንትናኹም ተራእዩ ብቑዓት ምስ ትኾኑ ድምፃውያን ኢሎ ክፅዋዕኩም እ ሓቂ ሎ ናይ ስራሕ ፍፃየ ተዓገስ
قليكم عليكم كم درفت أديتكم ترايز فلتها قال الله يسلم تيتي سجل أبزحج أول كم سمعتي درفتي يوم بزي يوم زلخ نممكن كم نللي شئني قناي أديتكم ترايز فلتها هم نسجل ما يكون هتجيكم بزعبا زكاية ولو تدر حتى ما برغت بلي بخبر عد ما كنت عقص يا غني اللي تعسى زمر عزي دحر ناي سلاس عامت مرير زخونا ناي سدات الكرتات اوان ناب عدو زاتوا مرعنا جورجي حوي زكاية زلو نزمر عزي بخلن تلاو مداي تكالاو قرص خنا تعزينا خلانا نسعر زلنا سلازي كبرات ولا درتي قورو روخم سعيلكم درفتاتكم عوالدكم مجيخم كتكون تصفى قبر زمر عزي نداو عالم بوازا وازاق حلف سلازي تلاليخا بتوم دمتقاوهم بستخى على متن حريات تكون توسي نزوله ونزي قسك اسكوي لدينا لنا اسكا حراي حوي ما اخدوخ جمر انتي عاني الدرفي اخد دالي خزر لخ انا قام مسرطو حيلي امنا يقويلي والعدي قرب اي ورجال خيمه في لمتاويتي كم عقمي زبونو من زرف سنة ومزنبري حيوي عيدين دراغو غيرات اللي مبري عينين دار أقول قرات اللي مري وجيت حفر انت ايه كسب عنك اسمع انت هيدو يقولوا خلا بعد حما قفالي راسا نحنا كل مرة عينة طوي عناك هتحول دعرس هلا ساعة عامة ماتي زمر عزر لحوشي حما قفالك من يلو كم يافك هو ديخل بشنون كم تسعة زبولو نمر عينة كو عناك نمالك أسوين ممرار كي مسلكة هو أوريد اللهم دون دو عرب أتا كم يزبالو غزاكوين سلام يلن زبواتي نحنا أسرحنا عقوات عماويلناي نكا دور فخاطر أي كالسل عقوات عماويل دخوا لا قوصل عماويل خل رأيك هنا نرب زخون دور فلاكار ألن كالسل ألا ميدان ناي ميدا ألا ميدان ناي ميدا ألا ميدان ناي ميدا غدي فاتن غدا كمل سعوينو تبحر لايو ذكري با فقري تبحر لايو ألا ميدا لا ميدا انكا ألا ميدا انكا ألا ميدا ايه دا زبال حق زحوي كم قدمه قصد حركه قد و نتمر على حوقت كسكسول لها صوبي لك و ابيك تلاميدهم ابيسي تلاميدهم جورجي حوي نزمر عينو عميتي ذاتو زلو كاراي بسدريام تراخيوم اتمرع سلاميدا لاميدا كابدر ما قدامي مدرخ كسوري كالكان يا ريتا حبر دمت خا ده حنينير و ملحسكا كن اريا و نالوات امناي طاطه ويك امناتي ناي تعقس المرعي الرخ كريكم كو يدلني كندي مرعى كندي وريا زصبكوس حجي مصيكم ايدي ايد كالكم تناشون سرع معسين ودخ بلا اينا على ابوكم يا اخ اسمعني نحنا درفنبر صرفو ويصل يدلنا تدريخا انا طوم صلن صرفن دلي سوراي كركا او هكا تصرف كنت انت درفكم خافت على الزعل انا ما عدرف تاريخي بليس قريفات من غيره تونتي فات برقيفات برعاتو خمسات درفلو شعفاتو اذن يا معلم قداي نحنا كندي عم زبل انا كندي عم سرحنا له حجي كنا بزي تناو شنا له كما احنا سبات نسوك اه مروح تعلمتي يترى اي ديسيبلين ابسنت ما بيعبي كايو ديسيبلين ديت قبر انا وردنا ديسيبلين كيف هراي غوش انا صار كيف هراي هو دادا رايتو سلام سلام مجمريا مسنب سي كلاليكو بو طول ففي زبال شمي دارك حسيسه دحركه ابز حجي زيزي د
درافای کوینو ساقو ازی بول درگا درافای کنه تورتان وقعتاتان گل عینت گریت صاد مالتی حیلی اب زمان اویو ناب کم نگار نارونو تو زی تولف کابتن از اوتیر کات صاوتان نسک حنت صاوتالی راهل بلا نبتي راهل بلا انا بيا نسخي بدلنيا لا لا سما يكون ناخنا دنيا انا انت تولف انت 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 اميكو اسمعني وا انت اللي بنو مسرح مقفل يوم بجي خيلك هذا سبت بوقت من هنا اوه ماي جاد جورج حوينكو عايش مع زي وي تايك فيكو اذا كو مر عامت يتصاوتو درفكو تحرك انت هلو مسيل كازي تردأك هنجا تي اوكتاف ابزن ديزولو هاي بيتش ديزولو حجي اتنسكيلي تنكفدا قولوا مستي سبيكر تحويسو فانتاستيك سوغنا دمتي حاوي معري اي كفأنا ندي اتا زمتانا يا مرعاتكن زودي اتبال بعابي اشي من دي خاتقاقي خا ازي لأ من تايتا كمالو اتا رهيل زلا خمزيجيرنا زودي بيالانا تي تا تولفف سمعني بجمرتا اي تبدادلو زوم سبازيوم حراي اي تبدادلو انت تبدادلو كنت سواعك هنا كالاي كاس حراي زود مو خوشما زود بيلا ما زود بيلا انا سخي ولا جورجو بدلني اقل كادرس ما تتمرع ما انت اي كفيكا اتاك زودتنا قوبا اي تصبلولاتيو زو خبير كالي متصوت والف انتاي مسيلكا قزود تخاتس اللي كانت كون تخليها انا استقزود تخاتس اللي كانت كون تخليها نزانا جورجو مرعاقن اي بقعه من الله باش ابناتي ابنات عقص ويا ابناي سجن كنت سعيرك توقع تخول برك اني انا فيت بك اللي ممكن يقني فتاي بهالي اتا نحنا ساكت كوي نامب نمر عس كم زنا شنغروا ودد طالع علي اكم من ذا انك اقوى كما يا سيلو انت عين سبات يخو ما امسيخو ملنا انت عين سبات يخو ما امسيخو ملنا ما انا زو قداي درت ورحمت ترقم كره اخبول لي قالكم كان حسب نمس خال خال حسب كثير قبل بدي جاي زين وا حقلو طاطا بدي جاي حش بدي جاي دي بدي كي دي خا كاير ترايد لو اتشو معلتها انا ولا عذر في لحن لحن بدي جاي مقدم انت سخريات ولعو سجن بيات ولعو لليل يات ولعو شعق نبركم واي بشتاي